ما بلوچوں اور کسیے میں بلوچی کے سوا آخت مجھ ملک شامہ جنگ میں گن کافرا ما مرید شاہ حسین لعنت تھی منکرا در سری ما اج حلبہ جنگ داتو ڈھوئدا ما مزاروں بیلوی اج نہ تھوڑ سن دشمنا حشک بندر یاد کوشتوں کو میں مزاری حکلا لرز غبی کو سنگن جو بلوچ شدا شدا کل بلوچی کارگواں سدن سوہر کسا کڑبہ ڈولا گڈگی چھور شما دشمنا گورکھ بیریں گجہی ڈارو نج کوٹگا ماشکاری بانز بیرا زیرو نے گچنگلا چھو دریائی لہرو بیٹا ٹھب میں چلا دشمنا پما خطرنگل نیلو نے پلکگا سوہڑو بو دے ما تھرو نے پگڈگا سندھ نے چور بڑیا سرینا کوٹگا میں بلوچی ٹوک صاف صاف میں فیصلہ نہ کہ زیرو دے می ٹوکا نہ کنو ما لالچا ما سخیو ما بہادر ما بلوچ بادشاہ نہ بخیلو نہ کہ موزی سد کل امتا بگوڑے میں پھاغ پشتی میں رواز شدرا میں وظیفستان رندی بستغ میر چاکرا نینی گوش نام چیے لیکھن گو عزتا گیر کے جاڑو ملوک کے ہے تانگو حد ہا ریحانہ کھنا وزاری ملکمی پر دشمنا سوریحانی چرو نیاما نشک بست حملہ شہزادو بجارو پرنو گمیر رامنا بیورگ مردی توکلا نشانہ کابلا میرنا کو انکلاتے بستغم ڈاڈھرا میر گہرم لش پناہ دشمنا پگسوان چم گریاں ہونے انزم پن نواویں اکبرا پوشوا دودا مریا بلوچ مستراک جنگ داتے گم پلنگا دین جورن دشمنا گورگج ہونگریاں اگ میاراں لیکھوا اگ مبندہ شاعر نیاما تھی بلوچی جسوا تمنی چے شاعری چن بشکا مولا شاعرانی سرسروگا من سمجھا در رکھا تو کلی مستا چھدگاں پگال سمو نحمتا گال ہم چو بستگاں تی عشق آسے نیامگا گتی برین شاعری سرنویدہ مزدلا ابراہیمی گفتار وشیں پر نبی خاطرہ ابراہیمی گفتار وشیں پر نبی خاطرہ نی ہر زوانے سر برایاں پاک پرور پرسنا آس یکے رخ دغا در دانا ایسیا شاعرانی بادشاہ کل راستیں قبلہا من دلا ما بازو بڑے دارا لکھیں عزتا پر تمامی شاعراں پا میاں نیکھیں وردوا من کے ویلے وکاباں اگ کے بیا منہ جڑا تا اشکنا خانم مریا پر دلے مپلگا شاعری میدان نیاما شان والا مرتبہ بگٹی مندوست خانہ سربستہ ای نحمتا پل بھیریں گالو ورشیں مجھ خدگاں آجزا باز دراج دیر نامی داسگا مئی مالکا من کرم خاں شاعراں مئی سلام بسنگتا شاعر حمید پھیرا من گونڈ کھنگاں لیکھوا